ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت توهان کي سانگهڙ مان خبر ڏيندا هلون ته سنڌ حڪومت جي 15 سالن جي ڪرپشن ۽ سنڌ جي عوام جي حقن جي ڌاڙن خلاف پي ٽي آء پاران پاڪستان جي وزير خارجه ۽ غوثيه جماعت جي روحاني رهبر مخدوم شاهه محمود حسين قريشي، علي زيدي، اسد عمر، سنڌ اسيمبلي جي اپوزيشن ليڊر حليم عادل شيخ ۽ ٻين پاران 26 فيبروري کان سنڌ حقوق مارچ شروع ٿيو جيڪو اڄ مختلف ضلعن کان ٿيندو اڄ سانگهڙ پهتو. سنڌ حقوق مارچ جي اڳواڻي شاهه محمود حسين قريشي، حليم عادل شيخ، علي زيدي ۽ ٻيا پي ٽي آء جا اڳواڻ ڪري رهيا هئا. سنڌ حقوق مارچ جي سانگهڙ پهچڻ تي گلن جي ورکا ڪري شاندار استقبال ڪيو ويو جڏهن ته سنڌ حقوق مارچ جي لاء پريس ڪلب اڳيان پنڊال سجايو ويو هو. ان موقعي تي علي زيدي، حليم عادل شيخ ۽ غوثيه جماعت جي روحاني رهبر مخدوم شاهه محمود حسين قريشي خطاب ڪندي چيو ته. मैं अस्पताल देखता हूँ उजड़े हुए, स्कूल देखता हूँ वैरान, सड़कें देखता हूँ टूटी हुई, शहर देखता हूँ गंदगी के ढेर। कहाँ गया पैसा, कहाँ गया? हाँ अच्छा, ये पता नहीं क्या कह रहा है, ये कह, मैंने पूछ रहा है कहाँ गया पैसा, कहते हैं स्विस बैंक, स्विस बैंक कहाँ गया पैसा? अच्छा स्विस बैंक, अच्छा एमसीबी भी नहीं है, हबीब भी नहीं है, यूबीएल भी नहीं है, हाँ कहाँ है, कहाँ है? स्विस बैंक, Swiss bank, Swiss bank का पैसा और पाकिस्तान का करप्ट सियासतदान जिसका लूटी हुई रकम बाहर पड़ी है। खुदा की कसम इमरान खान सही कहता है, अगर वो लूटी हुई रकम वापस आ जाए तो पाकिस्तान का गरीब बच जाए। नहीं आने देते। लड़ रहा है, अकेला लड़ रहा है, कोई साथ नहीं देता, कोई साथ नहीं देता। नैब के पास जाता है, अदालतों के पास जाता है, एंटी करप्शन महकमों के पास जाता है, मुकदमा मीडिया में पेश करता है, अदाद और शुमार बताता है, लोग सुनते हैं, इत्तफाक भी करते हैं, लेकिन साथ पता नहीं उन पर, उन गासबों पर हाथ डालने से कतराते क्यों हैं, कतराते क्यों हैं? सागर वालों, अगर कायद आजम मोहम्मद अली जिन्ना जैसा अजीम लीडर न होता तो क्या सिंध, क्या हिंद के मुसलमानों को आजादी मिलती? ان موقعي تي سنڌ حقوق مارچ ۾ سانگهڙ ضلعي جي مختلف تعلقن سان تعلق رکندڙ پي ٽي آء جي ڪارڪنن ۽ غوثيه جماعت جي مريدن هزارن جي تعداد ۾ شرڪت ڪئي. ان موقعي تي پي ٽي آء جي ڪارڪنن ۽ غوثيه جماعت جي مريدن پاران گو زرداري گو ۽ گو بلاول گو جا نعرا هڻندا رهيا. مزيد خبرون اور تفصيلات کے لئے وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.